اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. ايران هرمز وارو سامونڊي لنگهه ٻيهر بند ڪري ڇڏيو، ايران ايندڙ ويندڙ جهازن جي آمدورفت پوري آزادي سان بحال ڪرڻ جو مطالبو، پاسداران انقلاب چيو آهي ته آمريڪا ايران کان ايندڙ ويندڙ جهازن جي آمدورفت کي پوري آزاد سان بحال ڪري، جيسيتائين ناڪابندي ختم نه ٿيندي آبنائي هرمز جي نگراني سخت ڪئي ويندي. هن وقت به آبنائي هرمز لنگهه جو ڪنٽرول ايران جي هٿ ۾ آهي. ٽرمپ چيو آهي ته ايران سان ڳالهيون هلي رهيون آهن، آمريڪا سخت موقف رکيو آهي، ايران ٻيهر آبنائي هرمز کي بند ڪرڻ چاهي ٿو، تهران آمريڪا کي بليڪ ميل نٿو ڪري سگهي. واشنگٽن ۾ ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر ٽرمپ چيو آهي ته ايران جي حوالي سان سٺي خبر آهي، سڀاڻي ڪو سرپرائز ٿي سگهي ٿو، سڀاڻي هڪ سٺي ۽ ذهين شخصيت وائيٽ هائوس اچي رهي آهي، سڀاڻي صبح هڪ غير معمولي نيوز ڪانفرنس ڪنداسين، ايران کي ڪنهن به صورت ۾ ايٽمي هٿيار حاصل ڪرڻ نه ڏينداسين. ايران جي سپريم ليڊر مجتبيٰ خامنائي چيو آهي ته ايراني بحريه دشمن کي نئين ۽ تلخ شڪست ڏيڻ لاء مڪمل تيار آهي، ايراني فوج جي ناڪابندي غير قانوني آهي، ايران جو دفاع پوري خطي لاء آهي. ايران جي نائب پرڏيهي وزير سعيد خطيب زاده چيو آهي ته آمريڪي صدر جو معاهدو نه ڪرڻ جي صورت ۾ فوجي ڪارروائي وارو بيان تڪراري آهي، ٽرمپ جي ان ڳالهه جو ڇا مطلب آهي ته آمريڪي عوام فيصلو ڪندي، اسان پنهنجي جنگ ان وقت تائين جاري رکنداسين جيستائين آخري ايراني فوجي زنده آهي. آمريڪا ايران وچ ۾ ڳالهين جو ٻيو دور سومر تي پاڪستان ۾ ٿيڻ جو امڪان، آمريڪي ٽي وي ايران جي حوالي سان دعويٰ ڪري ڇڏي، آمريڪي ٽي وي مطابق آمريڪا ڳالهين جي حوالي سان شيڊول جي اڃا تائين تصديق ناهي ڪئي. آمريڪا ايران وچ ۾ اسلام آباد ۾ ٿيل ڳالهين دوران ڪجهه معاملن تي اتفاق ڪندي هڪ ٻي ويهڪ تي رضامندي ظاهر ڪئي وئي هئي. هوائي فوج جي سربراهه air chief marshal Zaheer Ahmed Babar Sidhu چيو آهي ته مئي واري معرڪي ۾ پاڪستان جي طاقت ۽ هنرمندي ڏسي دشمن دنگ رهجي ويو، پاڪستان هر قسم جي اڳرائي جو منهن ٽوڙ جواب ڏيندو، ڪاڪول ملٽري اڪيڊمي ۾ پاسنگ آئوٽ پريڊ کي خطاب ڪندي ايئر چيف مارشل وڌيڪ چيو آهي ته پاڪستان پرامن ملڪ آهي ۽ تڪرارن جي حل لاء ڳالهين تي يقين رکي ٿو، عالمي سطح تي امن لاء پاڪستان جون ڪوششون واکاڻ لائق آهن. ملڪ ۾ ڊيزل کانپوء ايل پي جي ۽ گاسليٽ به سستو، حڪومت ايل پي جي جي في ڪلو اگهه ۾ 20 رپيا گهٽتائي ڪري ڇڏي، نئون اگهه 390 رپيا في ڪلو مقرر، گاسليٽ جي اگهه ۾ 21 رپيا 34 پئسا في ليٽر لاٿ، في ليٽر اگهه 428 رپيا 81 پئسا ٿي ويو. نوٽيفڪيشن جاري، ڊيزل اڄ کان 32 رپيا 12 پئسا سستو، في ليٽر 353 رپين 42 پئسن جو ملندو. پاڪستان گڏيل عرب امارات کي ٻه ارب ڊالرن جو قرض واپس ڪري ڇڏيو، اسٽيٽ بئنڪ قرض جي واپسي جي تصديق ڪري ڇڏي. اسٽيٽ بئنڪ جو چوڻ آهي ته 30 اپريل تي يو اي اي کي وڌيڪ ڏيڍ ارب ڊالر ادا ڪرڻا آهن. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته I M F سان اسٽاف ليول معاهدو ٿي ويو آهي، پاڪستان کي جلد ايندڙ قسط جاري ٿي ويندي، S and P global ratings جي نمائندن سان ملاقات ۾ ڳالهائيندي ناڻي واري وزير وڌيڪ چيو ته پاڪستان هلندڙ مهيني هڪ ڏهائي چار ارب ڊالر جو يورو بانڊ ڪاميابي سان ادا ڪيو آهي، سعودي عرب ٽي ارب ڊالر جي اضافي مالي مدد جي خاطري ڪرائي آهي. سنڌ جي وڏي وزير سمورا ترقياتي منصوبا ٻن سالن ۾ مڪمل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه جي صدارت هيٺ 75 ارب رپين جي پائيدار ترقي هدفن جي پروگرام بابت جائزه اجلاس. وڏي وزير چيو آهي ته صوبي ۾ 1082 ترقياتي اسڪيمون جاري آهن، 928 منصوبا منظور ڪيا، 895 منصوبن جا فنڊ جاري ڪيا ويا آهن. سيد مراد علي شاهه چيو آهي ته عوامي ترقياتي منصوبن تي هن وقت تائين 25 ڏهائي 93 ارب رپيا جاري ڪيا ويا آهن. 895 ترقياتي منصوبن تي نو ڏهائي 72 ارب رپيا خرچ ٿي چڪا آهن، هر اسڪيم جي لاڳت جو 50% مالي سال ۽ باقي ايندڙ مقدس ٿيندا. موسميات کاتي ايندڙ 12 کان 24 ڪلاڪن اندر ملڪ جي مختلف شهرن ۾ برسات جي اڳڪٿي ڪري ڇڏي. اين ڊي ايم نئون الرٽ جاري ڪري ڇڏيو، شهرين کي احتياطي تدبيرون اختيار ڪرڻ، غير سفر کان پاسو ڪرڻ جي هدايت. موسميات کاتي مطابق برساتن جو نئون سلسلو سڀاڻي کان پاڪستان ۾ داخل ٿيندو، اسلام آباد سميت پنجاب جي مختلف شهرن ۾ تيز برسات جو امڪان آهي، بلوچستان جي ڪوئٽيا، زوب، زيارت ۽ قلعه سيف الله سميت ٻين علائقن ۾ به برسات پئجي سگهي ٿي. ٽنڊو مستي ۾ ڪاري الزام هيٺ سرعام بيدردي سان قتل ڪيل روبينا چانڊيو وارو ڪيس ڊپٽي ڪمشنر خيرپور جاچ ڪميٽي جوڙي ڇڏي. ڪميٽي ۾ روينيو، پوليس، صحت، women development, human rights ۽ social welfare جا اڳواڻ شامل هوندا. ڪميٽي جاء واردات جو دورو ڪندي اکين ڏٺن شاهدن ۽ مقامي ماڻهن جا بيان به رڪارڊ ڪيا ويندا. ناري روبينا چانڊيو کي جرڳي ۾ ڪارو قرار ڏيندڙ وڏيري نبن چانڊيو کي پوليس عدالت ۾ پيش ڪري ڇڏيو. ٻن ڏينهن جي رمانڊ تي پوليس حوالي. ٽنڊو مستي ۾ پوليس جون جوابدارن جي گرفتاري لاء ڪارروايون به جاري. پوليس اهلڪار بلاول چانڊيو ۽ ڪارنهن الزام هيٺ آيل صدام چانڊيو جو سوٽ جاويد چانڊيو گرفتار، مقتولا روبينا چانڊيو جي وارثن سان تعزيت جو سلسلو به جاري، P P M N A doctor Nafisa Shah Tando Masti پهچي مقتولا روبينا چانڊيو جي امڙ سان ڏک جو اظهار ڪيو. ميرپورخاص واسڻ شاگردياڻي فهميده لغاري واري ڪيس جي جاچ جاري، S S P Sawai Aziz Talpur جي سربراهي ۾ جڙيل جاچ ڪميٽي پهرين به ميرپورخاص يونيورسٽي پهتي، ملازمن جا بيان قلمبند، موبائل فون تحويل ۾ وٺي C C T V footages هٿ ڪري ورتا، جاچ ڪميٽي ميرپورخاص يونيورسٽي انتظاميا شاگردن ۽ شاگردياڻين جا بيان رڪارڊ ڪري چڪي. نوابشاهه ۾ معصوم نينگري گٽر ۾ ڪري فوت، اصغر شاهه ڪالوني ۾ نينگري انيلا اوچتو بي اثر ڪرڻ سبب گٽر ۾ ڪري پئي، وارثن جو احتجاج، ميونسپل عملدارن خلاف ڪيس داخل ڪرڻ جو مطالبو. سکر سرڪٽ هائوس ۾ مختلف برادرين وچ ۾ خوني تڪرار جي نبيري لاء جرڳو، علي گوهر مهر جي سرپرنچي هيٺ جرڳي ۾ غوث بخش مهر، امير بخش ڀٽو، شهريار شر ۽ ٻيا شريڪ، شر سلرا، ڌوندا، ڀٽا، سولنگي ۽ ٻين برادرين ۾ هلندڙ تڪرارن جا فيصلا ٿيندا، بدنام ڌاڙيلن کي به پوليس پهري هيٺ سرڪٽ هائوس آندو ويو، سيڪيورٽي جا انتظام سخت. ٺٽي ويجهو خوفناڪ روڊ حادثو، دڙي واسي ٽي ڄڻا فوت ٻه زخمي، شگر مل ڀرسان نامعلوم تيز رفتار گاڏي ڪار کي ٽڪر هڻي فرار، فوتين جي عنايت سومرو، ممتاز سومرو ۽ فيضان سومرو طور سڃاڻپ، ٻئي زخمي نازڪ حالت ۾ اسپتال داخل، لاش گهر پهچڻ تي ڪوهرام مچي ويو. دادو ۾ مهراڻ ٽي وي جي ڪئميرا مين جي ڀاڻيجي مبينا طور خودڪشي ڪري ڇڏي، ڪوٽڙي کان مهمان ٿي آيل سجاد کوسو جو ايڪسائيز آفيس ڀرسان گولي لڳل لاش هٿ، وارثن جو چوڻ آهي ته نوجوان بيروزگار هو جنهن ڪري هن خودڪشي ڪئي آهي. ميهڙ ويجهو امتحان ڏيڻ لاء ويل شاگردياڻي اوباش نوجوان هٿان اغوا بعد بازياب ڳوٺ حاصل کوسو واسڻ شبانه چانڊيو کي جوابدار اغوا ڪري هڪ جڳهه ۾ قيد ڪري ڇڏيو، دوستي رکڻ لاء نياڻي مٿان پنهنجي ڀيڻ جي سامهون تشدد ۽ هوائي فائرنگ متاثر شاگردياڻي بازيابي بعد والد سان گڏ دانهن کڻي ٿاڻي پهچي وئي. شبانه چانڊيو ٻڌائيندي چيو ته اوباش جوابدار فريد کوسو کيس مسلسل هراسان ڪندو رهي ٿو، هوء امتحان ڏيڻ وئي ته جوابدار کيس اغوا ڪري هڪ جڳهه ۾ بند رکيو، جتي سندس ڀيڻ به موجود هئي، جوابدار تشدد بعد گهر ٻاهران ڇڏي فرار ٿي ويو، ايس ايس پي دادو ۽ ٻيا نوٽيس وٺن، جوابدارن خلاف ڪارروائي ڪري تحفظ فراهم ڪيو وڃي.